Good morning girls. درسنا اليوم asking for and giving advice or opinion. Asking for هو أن تسأل سؤال عن نصيحة. Giving advice إعطاء نصيحة أو رأي. Opinions هو إعطاء الرأي. إعطاء نصيحة باستخدام التالي. عندنا أول شيء asking for advice or opinion. عندما نسأل عن نصيحة أو رأي نستخدم should. We use should. Should I go to London to study physics? هل يجب علي أن أذهب إلى لندن لدراسة الفيزياء؟ هنا جاي نطلب نصيحة. asking for advice. What do you think I should do? What do you think I should do? ماذا تعتقد يجب علي أن أفعل؟ هنا نسأل عن رأي. عندنا الطريقة الأولى should I go, should I read, should I listen, should I drive. والتكملة عندما نطلب نصيحة ونبدي what do you think I should do عندما نطلب نسأل عن رأي opinion. For giving advice, use any of these. عندما نطلب نصيحة نستخدم التالي should يجب. I think you should study at home. I think you should study at home. أنا أعتقد يجب عليك أن تدرس في المنزل. هنا جاي نعطي advice نعطي نصيحة. أو ممكن تكون بصيغة الأمر الإمبيراتيف. تذكرون الإمبيراتيف اللي أخذتوه بالكورس الأول. Go to London if you think you will enjoy it. Go to London if you think you will enjoy it. اذهب إلى لندن إذا كنت تعتقد أنك سوف تستمتع. بدينا الفعل بالبداية فيكون بالصيغة الأمرية. الصيغة الأمرية imperative. أو نستخدم why don't you. Why don't you. هذا الموضوع أخذته من بداية بالمتوسطة. Why don't you. Why don't you. لماذا لا. Why don't you go home now. لماذا لا تذهب إلى المنزل الآن. Why don't you study. Why don't you study now. ليش أنت ما تدرس هسه. Why don't you go to bed early. ليش ما تروح تنام من وقت. هنا لما نعطي نصيحة عندنا همين if I were you I would. لو كنت مكانك لكنت. لو كنت مكانك لكنت. احنا عندنا بالعراق شو نقول. لو أنا مكانك جا هيك سويت. لو أنا مكانك جا رحت درست. لو أنا مكانك ما عندي شيء جا رحت حطيت راسي ونمت. هنا نفس الطريقة if I were you. ليش استخدمنا were ما استخدمنا was. استخدمنا were لأن هو هذا أنا مستحيل أكون أنت شخص وأنا شخص. فلما يكون تذكرون أخذنا بالموضوع السابق اللي لما يكون imaginary أو unreal situation. لما يكون imaginary and unreal situation لما يكون يعني شيء خيالي أو غير حقيقي. خاصة لما نستخدم ال if second conditional شو يكون عندنا I would بالmain clause. هاي هنا عندنا السكند conditional. عندنا هنا الإف الشرطية. في الحالة الثانية if I were you I would run a good business. لو كنت مكانك لكنت أصبحت business رجل أعمال جيد. هذا موضوع كلش بسيط ما يراد له هواية. بس المفروض إنه ينتبه
الأوبشنز اللي عندنا لمتى نستخدم الأوبشنز. عندنا هنا باليونت 5 page 62 if I were you لو كنت مكانك I wouldn't worry. لو كنت مكانك لم أكن لأقلق I wouldn't worry. إذا تنتبهون عندنا هنا if clause conditional clause وعندنا هنا main clause. Listen and read then practice the dialogue. استمع وأقرأ وبعدها practice يعني تدرب على الديالوج المحادثة. I get spots quite often. I get spots quite often. يصبح لدي هاي الهالات بسرعة. What do you think I should do? What do you think I should do? هنا قلنا عندنا طريقتين لطلب الرأي أو النصيحة. What do you think? What do you think I should do? ماذا تعتقد يجب علي أن أفعل؟ سهى if I were you لو كنت مكانك I would wash my face 3 times a day. لو كنت مكانك لكنت غسلت وجهي 3 مرات في اليوم. سهى هنا اختارت الطريقة الرابعة لإعطاء النصيحة if I were you. Okay, I will try that. حسناً سوف أجرب هذا. And you should stop eating sugar and sweets. ويجب عليك أن تتوقفي عن أكل الحلويات والسكر. You should. ليلى I am not sure about that. أنا لست متأكدة من هذا. I tried it. جربته. But it didn't work. ولكن لم ينجح هذا الأمر. Match the problems to the advice. Then check your answers with the partner. هنا عندنا نقارن البروبلم ويا الادفايس. عندنا هنا البروبلمز وعندنا هنا الادفايسز. You want to lose weight. You want to lose weight. أنت ترغب في أن تخسر الوزن. فإيش عندنا هنا؟ Avoid coffee, bedtime, eat more meat, get extra lessons, go for a run every day, join a gym, go to the bed, spend the day in bed, stop eating bread and cakes, and take more exercises. هنا عندنا الجي تمشي ويا 1. Stop eating bread and cakes. توقف عن أكل الخبز والكيك والكعك. Take more exercise. وتمرن أكثر. فإذا هنا الجي مختار لنا إياها هو الجي تمشي مع المشكلة الأولى. أنا راح أحل لكم المشكلة الثانية وأنتم عليكم الباقي تحلونها. You aren't sleeping well. You aren't sleeping well. أنت لم تنم جيدا. Avoid coffee at bedtime. Read a boring book in bed. Avoid coffee. تجنب القهوة وقت النوم أو اقرأ كتابا مملا في الفراش. هاي A هي الحل للمشكلة الثانية. بقية المشاكل راح تحلونها as a homework. عندنا هنا work in pairs. Make dialogue like the one above for each problem. هناش مطلوب من عندنا إنه نسوي dialogue
يعني محادثة لكل مشكلة موجودة عندنا هنا اللي طلبت من عندكم تسوون من عندها homework. هذا هسه اتركوه لأن المحادثة لازم تكون بين شخصين. Read the language box, then do exercises A to C in the activity book. عندنا هنا نقول باو هذا هنا الملخص مال إعطاء النصائح، وحل التمارين من A ل C. راح نقرأ الأول وبعدين نشوف أي تمرين نحله. What do you think I should do about my sports? What do you think I should do? هنا جاي نسأل عن نصيحة. ماذا تعتقد يجب علي أن أفعل للهالات؟ How can I get rid of them? كيف يجب علي أن أتخلص منها؟ If I were you, I wouldn't worry. هاي نوع من إعطاء النصائح. قلنا نستخدم should أو نستخدم الصيغة الأمرية. مثل ما قلنا نستخدم should، نستخدم الصيغة الأمرية، نستخدم why don't you، أو نستخدم if I were you I would. هذني الأربع طرق. If I were you I wouldn't worry. Why don't you go to the doctor? Why don't you? Or you should wash your hair. You should wash your hair. يجب عليك هنا عندنا مطينا should ومطينا why don't you ومطينا if I were you. بعد عندنا الصيغة الرابعة اللي هي wash your hair اللي هي الصيغة الأمرية. نروح للأكتيفيتي بوك. الأكتيفيتي بوك عندكم هنا التمرين B. صفحة 115. Write one of the dialogues you made up in the exercise A. نقول إن هنا تعال نكتب المحادثة اللي مسويها بالexercise E. Read the examples first. عندنا هنا example ومطلوب من عندنا نسوي dialogue. أنا ما راح أطلب من عندكم تسوون dialogue، بس راح أخليكم تجربون تكتبون مشكلة والحل مالتها، إعطاء نصيحة. حاولوا تستخدمون أحد الطرق الأربعة لإعطاء النصيحة، يعني سوي لي مشكلة وتجاوبين عليها أحد الطرق الأربعة، يا أما if I were you I would، يا أما I think you should، يا why don't you، أو الرابعة اللي هي الصيغة الأمرية. كتبي لي 4 مشاكل وبالأربعة تكون كل وحدة حلها وحدة من الادفايس أو النصائح. الطرق الأربعة أهم شيء إنه تفهمون طريقة السؤال وطريقة الجواب. إن شاء الله يكون هذا الشيء مفهوم. موضوع سهل وبسيط بس يراد له شوية تركيز. Good luck.